تئاتر و سینما در رشد فرهنگ و تمدن هر یک قوم و ملت جایگاه خاص دارد. شخصیت‌های ایجادکار و دلباخته هنر باشد با آفریدن ده‌ها ابراز قهرمانان اثر از خود هنر کش می‌نمایند، از این هم تجربه می‌گیرند و هم اصل زندگی را روبروی هر یک تماشاگر پیشنهاد می‌سازند. نوبت از آنه که کدام نمود ژانر است، البته هنرمند با ذوق و سلیقه بلند نقش می‌آفرد تا با هنر نوتکرارش به دل و دیده هر یک تماشاگر راه یابد. سلام بینندگان دوست داشتنی تلویزیون سفینه. قهرمان امروزه برنامه نقش هستند هنرمند شناخته، هنرمندی که هر یکی ما آن را خوب می‌شناسیم، طالب بابایف. البته این شخصیت نوتکرار را شما با صحنه‌های هجوی اوچه بیکه و زیکه خیلی خوب می‌شناسید. درود، خوش آمدید. بگذار سعادت روزگار نصیبتان گردد. تشکر، سلامت باشید. راستی کودک بودیم، در محیط خانواده صحنه‌های هجوی اوچه بیکه و زیکه را زیاد تماشا می‌کردیم. هرچند سالها گذشته است، اما هنوز هم گفتگوی دو قهرمان در خاطره ما نقش بسته است. شما که در این صحنه هجوی نقش بیکه را می‌بازیدید، بگویید که مردم اون دوره این نقش را چگونه پذیرفتند؟ همون دوره، هم این دوره، هم هر دوره باشد، اگر قهرمان می‌آفریده هنرپیشه اگر از میان خود مردم دریافت کرده گرفته شده باشد، پسند می‌آید. فرق ندارد اون دوره هم این دوره هم. و اون شب و روزها البته یک 40 سال پیش بگوییم، سالهای 1980 عصر گذشته بود، مردم خیلی مردم ساده لوح‌تر بودند. در نظر من، به گمان من ساده لوح‌تر بودند و هر چیزی که از میان خودشون یافته و کم و کاست و کمبودی روزگار و جرمشون اگر یافته میگفتی تیز قبول میکردند، با آنها پسند بود، قهرشان نمی آمد. قهرشان نمی آمد. همگی در تجربه صحنه آفری های همون ساله ما همگی یک 3-4 مراتبه چنین شده بود که آمده بودند بعضا خاله ها خواهرهای ما که ما گویا مخصوص آنها رو با قدوهاشون جنگ انداخته ایم، چنین بود، تحقیر کرده باشیم. یک نفرش آمد به واسطه من می نویسم بالای شما تو وزارت فرهنگ تا کیم کجا شما ما رو مخصوص جنگ انداخته. بگوییم اپا ما شما رو عموما نمیشناسیم، نمیدانیم، نه کدام اومده شما رو گفته است، شما همین کار در روزگار ما شده بود، همینجا گرفتین. آخر میگیم که ما نام و نسبتون نگرفتیم، شما یک جو میدونین که شما این شما نمیگه، خودشون یعنی دیدند و شاید خیلی سختشون رسیده است، به عزت نفسشون رسیده است. خیلی بعد آیسته فهمیدن که این صنعت است، این هنر است. بعد ما تحقیر روی راست، حجو است، تحقیر روی راست. در بیشتری صحنه‌های هجوی شما نقش زنان غیبتچی را می‌بازید، اما در جریان مسئله‌های را مطرح می‌کنید که واقعاً داغ جامعه است و بگویید که در چنین صحنه‌های هجوی مثلا سخن گفتن بداهتاً اجرا می‌شدند و یا از روی سیناری. می‌دونید همین صحنه ژانر هجو خودش اگر ایمپرویزاسیا نداشته باشد، از تخیلات خود هنرپیشه اگر بافتن به منطق نزدیک، البته دغلانه نه، اگر نزدیک باشد خیلی آب و رنگ میگیرد، یعنی صمیمی میبراید. البته صحنه obraz همون obraz، لیکن موافق به همون، نزدیک به همون، خب از قالب همون قهرمان بیرون نبرآمده. بله، از مضمون همون صحنه ای که آفریده ایستاده ما بسیارها فقط توسط ایمپرویزاسیا صحنه ها پیش می رود و مردم معقول می شود، به خصوص در تالار اگر بیننده شیشتگی باشد تماشاگر. راگو دادم و چای بیکم و جا چای بیکم و جا اید شنبه خمون همه خیلی آزیر انا منا نکنید در راگون بزنید و چای مصفید و چای بیکم و جا نگم مصفید نبورد یکون جو باید کی ایتا نگو چای بیکم و جا احتیاط که و چای بیکم و جا کو قبضه بکشم در پیش تاکه در طرف شما چی گپا کوی نوای کنی و چای بیکم و جا پسلید نیزوستی را بگو چه چای بیکم و جا چه هیچی نیستی و چای بیکم و جا نم مرد کو بد نگو دارن نمیسته او فیلشون گنده یا چیزی که مجان همین آمد زمستان شوه و بد نگو میکنن. چای بیکم مجان آخه مردک گرگ میگن کو گرگ میگن چیزی که مجان کانی گابزا که در طرف کوش مو چی گپا کوی نوای چیزی که مجان بکشم در پیش. نه اول گابزا آخی. نه تو بسیار خشناق لی اول سر کوش. خیلی تباشه او چای بیکم مجان ای خیلی میکنیم. خیلی میکنیم. تا ای طرفی خونه خودت نقل کم ای طرف خونه. مالش.
هنگام اجرای نقش بیکا پیراهن ها از کجا انتخاب میشدن؟ پیراهن ها اول عادی بودند، هر گونه بودند، از جمعخان دیگر بود، از من دیگر بود. بعد ایسته به خلاصه اومدیم که هر دوشون از یک محله، هر دوشون دوگانه. زنها همیشه یک رقابتی دارن که میان خود حتما. بعد یک خیلی لباس انتخاب کردیم، یک خیلی رومال انتخاب کردیم. خوب با پوچه و با لازمی ها نگذاشتیم همگی. حتی بعضا یک رومال قطعی هم صحنه را یگان جای مهمون میشدیم که کرتا و پیراهن اندازه ما یافت نمیشد، یک روماله که میبستیم همین خیلی اجرا میکردیم، گرچند که اونقدر مزه و لذتش پیدا نمیشود، ولی با وجود تماشابین حس میکند و قهرمان قبول دارند داخل چنین. بله. تخمین با جمعخان سیراجو تا چند سال در همکاری بودید و عموما چه اتفاق افتاد که شما یک جا شده؟ 1979 او با تئاتر ما به کار آمد. سال 1970 من سال 1975 در تئاتر درامای موسیقی کلوب به کار رفتم. خب از همون سال 79 در نمایش‌های تئاتر، نمایش‌های نقشویی که تئاتر خودش باید نمایش به صحنه گذارد، همراه بودیم، جفت بودیم، همراه بودیم و بعد از سال 1984 این کار شروع شد گوییم. یک کار مستقلانه بود از روزنامه کمسمالی تاجیکستان و یک اینترمدیای جمعه قدوس را دریافت کرد. جمعخان آورد بگاهی به خانه من، ما همسایه بودیم. همین خان گفت، یک خواندم، هیچ چیزی که نقص، یک چیزی بعد گرفتیم آیسته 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 بالاش کار کردیم، بعضی چیزا علاوه کردیم، بعضی انا جامه پوشاندیم گوییم، لباس پوشاندیم، بابو رنگ و بار دادیم، یک صحنه خوبه که شد. از مادرم پرسیدم بعضی چیزا را که همین محفل‌های زنها به همین خیلی کارا رخ میدهد چگونه میشود. از مرحوم همسرم هم خیلی بسیار یاردم کرده بود به ما، همسر رحمتی هم، و ایسته چیز مستقلانه بیرون از کار تئاتر بودیم. خیلی تماشا گوش کن. گوش کن دستم اوچای که جان هر دی گوشم طرف اخته. گو سیای اوچای سفر. گوساله سفید رویده. چه دانی؟ سیاه پیچه مرگم بکشه گوساله چورپویا نیست. پنج پویا. همین تولد ده خسته گرخته. خسته گرخته؟ پنج پویا. پرتاکه. چیای؟ اوچای که جان ایگا پی کهنای. ایگا بیاگ وقتا در جورنال زنانی تاجیکستان هم برآمده بود. که یگان که پیست ویژ بگو که ببریم زنکو یگان جای دیگه نقل کنیم اخی. این قهرمان‌های خلقند، از میان خلق. چنین بانوان، چنین خاله هنوز هم هستند. هنوز هم همین کارهایی که اوچای زیکا که در همون صحنه اولش شما در نظر دارید هنوز هم ادامه دارند، گرچند که اینقدر قانون تنظیم برآمده، اینقدر ما ضررش بسیارتر میگوییم، میفهمونیم با اپاها و خاله هامون، با وجود هیچ فهمیدن نمیخواهند، کار خودشون کردن میگیرن. خود معنای بیکا و زیکا چیست که اینقدر ابراز عالی نشان داده شده است؟ خب گفتم که این پروتوتیپی همون خاله هایی که در دهه ها هنوز هم هستند، از اینا هیچ جدا شده نمیشود. مردم خلاصی ندارند از این چیز، هنوز هم هستند. بود میتونن که در دیگر قالب، در قالب دیگر هم همین گونه رویه ها را و همین گونه مثلا جرم های زندگی را پیشنهاد کنند و برطرف سازند و هستند بانوان با عقل و با ادراک در دهه ها، در ناحیه های دوردست هستند که پیش روی چنین کارها رو میگیرند، نمیخواهند که باشد من همین معلومات و پرستی و چیز پرستی و هنوز هم هستند. نیزا همون میگم، نیزا و کمبودی ها و بعد پیدا میشد بعضی جنجال ها میان خویش تباری ها ویران میشد تا به درجه که داماد و عروس مثلا در حالت خجالتمندی میمونند، تا درجه که شاید به جداشوی اومده میرسد همین چیز پرستی، مال پرستی. ولی خیلی هست و حیات است و حیات است. راه میدهد مردم، بعضا راه میدهد، گرچند که نتیجه ناخوش میارد این خیلی چیزها. و بعد همین اصلا تماشابین ما و خود شما مادر شاید همین در نظر دارید، همین یک صحنه ای رو که در تلویزیون ثبت رفته است. ما از این سلسله ها یک 30-40 صحنه های دیگری داشتیم که از همین سلسله اوچای زیکا بیکا موضوع هاشون دیگه بود. مثلا بگی داشتیم، بگی اوچای زیکا اونجا بگی کو بگی او میگه کو تو بگی همین بگی قطعی یک صحنه تا آخر میرفت. در دهه ها و ناحیه ها که بسیار سفرهای هنری میکردیم، از حیات خودشون بعضا تا سرشوی همون نمایشمون یک دلیل، یک رقمه که از همون دهه میگرفتیم
ба худи худшон мебахшидем, чунон садо медод, чунон ба мардум маъқул буд ки ҳамон охи Маҳмади Пашмак дар ноҳияи Ҳисор пайдо шуда, мо намедонистем ки унҷа як мардак воқеан Маҳмади Пашмак ном доштааст, қимоб будааст. Очази ки онҷоне ана ака гӯш ки та тарафакои ма чи гапа кунад. Очази ки онҷо мукшам да пешат. Фарҳоди бачаи Субҳонкуса Лайли духтари Маҳмади Пашмиро намегирам гуфтай? Дони. Киё пичамар букшамар. Ай чиба? Чиба? Қади Лайли ай ман ним метр дароз гуфтай. Паго ягон ҷанҷол панҷо шава қадам чи зур ман мераса гуфтай. Рост. Ин маҳалла ҳамаш ин мардака мешиносанд. Ха якҷоя зиндагӣ мекунанд охи. Дур дар деҳаи Дурбат буд, дар куҷо буд, дар ёдам нест. Ва баъд ҷумъахонда остак ишора кардам, ман гуфтам Маҳмади Пашмак мегӯем. Баъд онам Маҳмади Пашмак охирда як ки бинем мардак айҷош хест. аз мобайни ҳамин маҳалла дар толор набуд, дар берун буд. Зиёда аз 1000 одам ҷамъ шудагӣ буд. Хурду калону ҳам айҷош хест раҳакӣ шуд. Дар паҳлӯш ҳамсараш буда, ҳамсарашам хест айҷош. Ино қаҳр кардан, яъне ки гӯё ки сахт расид ба оилаи инҳо, ба хонадони инҳо. Хеле ҳодисаҳо бисёр шуда буд. пас аз хатми донишкадаи давлатии фарҳанг ва санъати Тоҷикистон ба номи Мирзо Турсунзода, яъне фаъолияти эҷодии худро, фаъолияти ҳунарии худро дар театри овозадори шаҳри Кӯлоб оғоз мекунед ва баъдан роҳ меёбед ба театри давлатии ҷавонон ба номи Маҳмудҷон Воҳидов ва ҳанӯз ҳам дар ин даргоҳи ҳунар нақш меофаред ва албатта дар намоишномаҳои зиёде ҳунарнамоӣ кардед, аз ҷумла мулки меросӣ, фишор, андро ва сандро ва боз даҳҳо намоишномаҳои дигар. Бигӯед ки аз ин гуна саҳнаҳо, аз ин гуна намоишномаву офаридани қаҳрамонони ин намоишнома то куҷо таҷриба гирифтед барои худ ва то куҷо он саҳнаҳо то ҳанӯз дар хотираи шумо нақш бастааст? медонед ҳамин ҳунарпешаҳое ки нақшҳои мухталиф иҷро мекунанд, нақшҳои гуногун дар назар дорам, инҳо хеле мардуми бой ҳастанд аз лиҳози фикру, аз лиҳози равону, аз лиҳози ақлониву аз лиҳози савияи донишу. Чунки ба ҳар қаҳрамоне ки ба ту бовар мекунанд меспоранд, бо ҳамун ту рӯбарӯ мешавӣ. аз ҳаёти ҳамун қаҳрамонат аввал сар мекунӣ ҷустану кофтану ёфтани адабиётҳоеро ки ба ту мувофиқ аст, яъне ба ҳамун нақши ту. Вай аллака нақши ту худот ҳастӣ. ту скапен, ман найрангои скапен, хуб найрангбоз масалан миёни ду хоҷааш медарояд ва барои зан додани писари хоҷааш бояд ки аз хоҷааш пул рӯёнда ба ин диҳад ки хай хулос ҳамин хел як гала найрангҳо. ту чӣ хел дар пӯсти вай ҷо шуданат дар кор, ё ки ту вай шавӣ, вай бояд ту шавад. яъне ҳунарпеша дар ҳамон ҳолати саҳна 1.5 соати нақшофарид ту скапени тайёр бояд бошӣ. чолок, чусту чолок, дурӯғгӯй, хуб намедонам корчалон, ҳамун хусусиятое ки ҳамун скапен дорад, Мольер навиштааст, дар овардааст дар ҳамун образат. агар аз ҳамун навиштаи Мольер зиёдтар бо ёби мавод, материал ёби ворид шавӣ дар ҳамун образ, ана баъд нуран мешавад, ба тамошобин бениҳоят баъд писанд меоӣ. дар саҳнаи театр нақш офаридан мушкил аст, масалан аз худ кардани асар ва ё офаридани образи қаҳрамон ва умуман ба шумо чӣ роҳат мебахшад ҳунарнамоӣ кардан дар саҳна? мушкил аст. нақшофарӣ кори мушкил аст. агар ки аз уҳдааш набароӣ, агар ки нағз ҳазм кунӣ, ҳамроҳи ту нағз коргардон нағз кор кунад, маводи сару кор гирифтад, маводи пухтаву суфтаву сарра бошад, ба худи худат мувофиқ бошад ҳамун нақши ки ба ту супоридагӣ ва аз бар кунӣ нағз омода шавӣ, аз рӯи инсоф, аз рӯи виҷдон омода шавӣ, хуб худатро мукаммал кунӣ, бой кунӣ, пур кунӣ, баъд роҳат мекунӣ, баъд лаззат мебарӣ, баъд тамошобин низ аз ту розӣ баромада меравад аз толори намоиш. баъд ба ту ҳасанот ҳам мегӯянд, раҳмат ҳам мегӯянд. касе агар дар бораат ҳарфи гуфтанӣ бошад, агар чизам метавонад ки мунаққидаи театршиносе метавонад ягон чизе гӯяд. кадом намоишномае буд ки то ҳанӯз ҳам мехоҳед боз дар он ҳамон нақшро дубора бозӣ кунед? ҳамун найрангои скапен беҳтарин нақши ман буд. дар мулки меросиам гурба, ман гурбара бисёр нағз меофаридам. ҳамроҳи Шодравон Ғаффор Каримов ӯ муша бозӣ мекард. ман чунон мебардоштам, акаи Ғаффор ҳамин хел ки ҷавонтар будем, хеле мебардоштам, бо аз ҳамҷа сараш медодам, аз ҳам боло сар медодам. чунон нағз буд ҳамин ҷуфти ҳардуи мо ки гурбаву мушу гурба. ҳамин тамошобини аз боғчаву аз мактаб меомадагӣ бениҳоят бисёр лаззат мебурданд барои
даводаваки мо хусусан даводаваки мо чикал ма меқабедам ҳамон монологи саидош ҳастанд нақшои нағз бисёр офарида будем вале афсӯс ки тамошобин ҳамаи инро надида фақат ягона ҳамин чизе ки шумо аз аввали суҳбатамон ёд овардед ҳамин чизое ки дар телевизион рафтасту ба бинандаҳо бештар ошно асту наздик аст ҳамина дидан ҳамаи нақшои мо надидан мо инҷо албатта аз синамо низ ҳарф ногуфта наметавонем зеро медонем ки Толиб Бобоев дар филмҳо низ нақши муассир бозидаанд пас ин лаҳзаҳо аз кадом нақш ёдоварӣ мекунед ман кам дар синамо кам маро коргардонҳо ҷалб карданд пайванди шикаста ҳамроҳи шодравон муҳаббат сатторӣ як нақше буд ки ба мардум писанд аст чунки боз ҳам гуфтам ку монанд аст ба ҳамун тоҷике ки ин аз тоҷиконе аст ин падар ки нархи сабзию пиёза напурсида як бора духтараша коре мекунад ки аз домодаш ҷудо кунад инам як сабуксарии як марди тоҷик ки напурсида баъд пишамон мешавад албатта ки ин кори писари дигараш будааст ки яъне дар байн рашку масалан ҳасуду ҳамхели чизо ки туро ба ин ҳавлӣ роҳ дод ношукр баро аз ин ҳавлӣ рӯятро дидан намехоҳам баро аз ин ҳавлӣ даҳшат надорам тағоӣ ба худо қасам ки ин хатро ман нанавиштаам агар дурӯғ гӯям нону намакатон чашмонамро кур кунад ман дар ҳини пирӣ худамро хонавайрону шарманда намекунам ман гапи гуфтаамро гуфтам барно ё падар мегӯяд ё шавҳар акнун боз ҳам бармегардем ба нақши очаи Бекавузика бигӯяд ки ин саҳнаи ҳаҷвӣ соли чанд рӯи кор омадааст ва таҳиягари он кист худамон соли 1984 аз як интермедия ҷума қудус гуфтам ки яъне илҳом аз ҳаминҷо омад сабаб ҳамон буд ва худамон ина мустақилона кор кардем ба устод Мирзоватан Миров бисёр писанд омад аввалин коргардон аввалин устод аввалин масалан имтиҳонгирандаи мо ҳамон кас буданд саркоргардони театрамон баъд пешниҳод кардам ба раёсати фарҳанги вилоят ба кумитаи ҳизбии вилоят баъд оҳиста тасдиқ ки шуд маъқул ки шуд оҳиста баъд дигар саҳнаҳо пайдо шудан гирифтанд гӯш кака очаи камҷони мегум ки ай ҳамун ҷое ки ҳозир хестем омадем ту мегум ай меҳмонӣ омадем ту мегум зани Маҳмади Пашмиро дидӣ ҳамук айбари боло айбари боло қорт кадаштаги буд қорта медони очаи камҷон қорт кадаштаги буд очаи камҷон нумолак чангирик бастаги ними сараш метофте ту нумолак шамон ту курташа дидӣ дидам курташ ҳамук қатини ки буд ки даруни дили ҷигараш метофте очаи камҷон анам хеле ки очаи куртаи тунук мепӯшанд баъд ҳар рӯз заминҷимӣ мешавад ҷангу ҷанҷол мешавад ово қоқ мешаванд светора мекушанд анам хеле очаи камҷоне майли ака вай қидаи Маҳмади Пашмӣ вай меҳмон буд майлишу ту ҳама рамонем ки ту мегум зани шарифи пучиқа дидӣ ҳамук айбари қидашта айбари боло дар бари меҳмоно рафта қайза кадашта қайзаро медони очаи камҷон хеле дидам роҳи ҳунар беҳтарин роҳ аст ва як медонед лаззатбахшиаш дар ҳамин аст ки вақти тамошобин аз ту розӣ мешавад вақте як метавонӣ як гурӯҳи одамонро бо ягон кори хубат хуб қонеъ кунӣ шод кунӣ як лаззат бардорад як маънавиёташро бой кунад худашро ғанӣ гардонад аз лиҳози маънавиёт одам шод мешавад одам хурсанд мешавад ва бахусус вақте ки дар анҷоми намоиш тамошогар қарсак мезанад ва дурудароз қарсак мезанад ва вақтҳои охир боз ба по рост истода қарсак мезананд ки ин бисёр барои мо ҳунармандон бисёр хуш асту бисёр гуворо аст иса нигоҳ мекуна ай дастур қанда мегираву ма бачашда мегираву ма духтарашда мегираву дар остунаш пур мекуна дидинам ка калбасаро дух очаи камҷон оне шӯи наму ай магазин ҳичи намегира
همش اینمی تویو جمع میکنم یارو چه که مجان غیبت نشوه خواهی همین استنای ما ختم یا 8 کیلوی پرنینگ میبره آخی راست اینه باشه که میجا پرتین چای بیکم مجانه تا همرامون محمدی پاشمی را درک شد در تویش تو چه که مجان شنیدی در تویش ای دوشنبه میگن حافظه کلون میورده راست باشه تو یک تسکو میخونه قدت بلند یار ابرو کمند یار قدت بلند یار ابرو کمند یار یافتم نیافتی نگی نروف خیلی چه بالای بیوام قبلای یکی چون گفتیم ژانر مضحکه و یا حجو یکی از ژانرهای دوست داشتنی مردم است. پس چی باید کرد که همین گونه صحنه‌های حجوی باز هم زیاد شود؟ خوب همین ادیبانمون یک نظاره کنند همین جامعه رو میان جامعه در بازار و در همه جای جمعیتی بسیار است که دلیل و رقم‌هایی که مردم ما همش واقعا هم کیروی چیز است پیشگیری کمبودی‌های جامعه و دیگر می‌بینیم همشه ولی ادیبان ما سال خودشون کنار میکشند شاید حق مؤلفشون کم باشد شاید نمیدونم تمام دیگه همین ایجاد کنند پیشنهاد کنند برای تئاترها حتی صحنه‌های کلانتر هم پیشنهاد کنند نمایشنامه‌های مکملتر نویسند ما همیشه در جستجویم همیشه در ما بینید که بسیار وقت تئاترهای کسبی کشورمون مال‌های بیگانه رو گرفته بعد روی صحنه می‌آوریم چون که دیگر مواد محلی از درامنویسان و از ادیبان محل از ادیبان یعنی معاصر خودمون نداریم آخر برای همین باز هم با مالیر مراجعت میکنیم با گلدون مراجعت میکنیم با نویسندگانی که جهان میشناسدشون عالم شمول هستند مالهای خوب دارند اثرهای قوی دارند ما تئاترها نیز به همون نام مراجعت میکنیم چون که هم در این پیسه ها گوییم نمایشنامه‌های مسکویشان حجو و طنز هم اکتور کمال می‌یابد هنر پیشه هم کارگردان دارد لکه موادی که به چی تکیه کند و چی رو پیشنهاد کند و چی طلب کند هم تئاترها بی‌ملال به این چیز با یک شادمانی یعنی که دست میزنند چون در انتهای برنامه قرار داریم کدام پاره صحنه اوچه بیکه و زیکه را می‌خواهید این لحظه برای بینندگان پخش کنید همون جایی که هر دوشون کشمکش میکنند برای ما متا از همه جایی به فکرم شوق آورش همون بودگیست برای تماشابین چیزی که مجانی پرتک دیگه از دب چیزش که از یک چیتاکی گلوی میدک اروسی خنده که بیزی بی آیا چای بیکم جان کهنه سیاه پیچه مرگ مکشن یا کهنه پری دوغن یا اون همو چیته که بردگی من رنگی اینا همه بسیار سیاه پیچه مرگ اینا خد دیگه چه اینا میشش موش خوردگی بود چند سال بود ایدیل بیرون بود در کنی صندوق بود نمیدونستم کجا برمش نگاه کن چیزی که نگاه کن این ای جای مشخوردگیش ها اون رئیسور تلویزیون هم میبینی دیدی راسته ای لایم بچه‌ها تا بکشزن محمدی ایلایم اولاد تا بکشای چیزی که مجون دونات ایلایم کو مارک بکشای مگو دونات چی بود مگو خیلی دوی بعد میدونی من چی برده بودم؟ چیش برده بودی؟ من یک اطلس برده بودم هیچی مونده یک چه دیگه مشخورده ایترا بعد درو جنجال میکنی چه؟ ایلایم گو مولتا بکشه بیاترین بطرا چی وایتره بینیم؟ چیزی که مجانی ما کو قروزی پوشیدن ندارم؟ بیوات در همه کو روزی داری خاکه اینا آیو چای بیکم و جانه چه بیکم؟ سیاه پیچه مرگ مکشه نمو کرتای بردگی من رنگی نمی بود ولی به نشونه داشت چل نشانک؟ تای کشکندگی بود کری اینا نگو اینه بخد چایه انا که بیای خل میکنیم چکل میکنیم؟ ما تای خطا بگیم ما خدمه بگیم در رو شناخت بیوره هر که پیورکش کده بگی یکه او چیزی که مجو؟ چی با؟ این چی تو که مشخوردگی را تو برده بودی این کتای اطلس ما برده بودی اکتای خطاب گیم فهمیدم او چیزی که مجو یک دقیقه که صبر کرد گپت در دهن قند گرده او چیزی که مجو نه من میگم کی این ایما بود تو خونه محمدی پشمی رفتن ایما بود خود عقل ایتش دای او کی ایتو بود از ایما شدای او چای بیکم جان من ترا نفهم ای کدوم گیه او چای بیکم جانه من میگم بیا دگونگیمون و همسایگی من میگم کی ما بیوا
آخه بیوان برای فریل میکنه o چیزی که مجانه که کی راز نیستا که کی راز نیستا اینا گویا که زن محمدی پشمی من با گویا نپام میدادای چل میشه ما تو میتونش نمیتونم که تای بردگی من تر نپام یاد میتونم بیوا قهرمان نخزونو شو میگی بعد دولینم خسته استای دولین خسته استای اونو تاقوی من بگم پس میکنم بیوا شرمنده میکنه در نمیجا فهمیدی چی مایت فهمیدی فهمیدی شد بمبر کنه دپشونده علامت بده ایلویرم گوسفندی فربکاگید هرم نه نمو گویز دو چیز مرا فهمیدی ایلویرم بیزنست بانکروت نه چیزا تراکتور بجخا فهمیدی ایلویرم پروایشتش گفت کنه که چگونه دو زن آمده دوگانه همسایه از یک دهن یک جا کلان شدن فرزنداشون شاید با هم جوره و دوگانه آمده برای یک متاعکی که با این کم رسید و با این زیادتر از اینش کهنه است از اینش نو از اینش دریده است از اینش نو برای همین مناقشه میکنن البته خنده‌آور است بله خوب خنده‌آور است واقعا همین حج است که باز هم میگویم تب ما بریده می شود همین حج است که فارغ از تشویش های روزگار می شویم روحیه خود را بریده کرده با یک انرژی گویم به سوی کار سوی مکتب سوی دانشگاه می شویم به شما سپاس میگویم از صحبت امروزه با شما خیلی خوشم آمد طالب بابایف هنرمندی دوست داشتنی ما است و طول چند سال است که روی صحنه تئاتر و سینما نقش می‌آفرند و با صحنه‌های هجوی به دلها لانه ابدی گذاشتند. در این برابر در تربیت نسل جوان نقش خود را گذاشتند و همین مهنت و زحمتشان بربست نرفته است و با عنوان هنرمند شایسته تاجیکستان سرفراز گردیده است. با همین برنامه نقش رو باشد انجام می‌بخشیم به یکایک شما باشد بینندگان گرامی زندگی شایسته و روزگار با سعادت را تمنا داریم خیر